کنا مسئلہ ہندادے کہ ای زمین کنا امان براہوئی او شفیع آباد، شفیع آباد تینے او کنے ہندا زمین ءِ ہرفے خرید کرے۔ زمین ءِ خرید کرے، ای اعتماد کریٹ کاٹما ایتا کہ کنا زمین او ہرفینے او 12 لکھ ءِ، لکھوک ءِ ہم 12 لکھ ءِ۔ کنے 5 لکھ تسک، اوکان بعد کنے پارے کہ نی درک، دا زمین ءِ جھگڑہ ءِ نے ہلیرہ، نی نرک درک بلوچستان کے۔ تو ای نراٹ ہناٹ و داسہ بقایا پیسہ کہ بسٹ کنا بقایا پیسہ تے ایتک، پائے نے پیسہ کنے نہ پیسہ ایتکک، او نہ کنا پیسہ غاتے جواب ایتک، نہ بندغ آتے، بندغ کارہ اودے پارہ او جواب ایتک کہ ای پیسہ تفرہ اودے۔ ای پیسہ تفرہ او کنے دھمکی ایتک کہ او کنے پائک نے کسفیوہ، نے دن کیوہ، نے ای پارٹی ٹی کنا پارٹی زور ءِ نے خلیکک او، یا نی ملا سے اس نی انت اس کنتو کننگ کیسہ۔ تو ای ہندا مجبوری آن ای بسوٹک میڈیا ٹی، مہربانی ہندادے کہ ایس پی صاحب او ڈیرو صاحب ایلو بھلاک مچ و منگلی غا داتے مچ تے ای پاوہ کہ مہربانی کیر کنا پیسہ غاتے۔ او ای دادے پارینٹ، وڈیرہ پارینٹ، وڈیرہ پاریٹ، اوکان بعد ڈاکٹر کہ کاوہ، ڈاکٹر ءِ پاوہ، مہربانی کہ کنا نہ پیسہ تے کنا مسکین نا ہلے، او ای خلیوہ کنا فیملی ہم دھمکی ایتک کہ ای ہر کس تو تتد مس، ای اودے اوڑتون کیوہ۔ او ظالم، ظالم سے، او غنڈہ سے کہ کہی مخلوق نا پیسہ غاتے کنگنے، ہندا پارٹی نا خیرا ءِ۔ داسہ مہربانی کرے، شکر الحمدللہ نن مچ مسلمان ان، او مہربانی کہ کنا پیسہ غاتے ہنداڑان ہلیر ظالم آن، کنے ہنداڑان بچفر۔